الحفافة مثل اسمها الزفلاون مرحبا يسونا الزرارة المغرب هذه سنات مرحبا يسونا تدين تبوسة تدين تبوسة دي تسن سي المغرب دي تسن سي المغرب يأتي سنات يهضرن نايك يهضرن سقفيليت ناس سمازيغت وسيت مثلا دنوال يتمثلت يونيسم بلك تصيل زينوتي سينارا أدنوال الشهر الفير بلك كسنا نرى اسم مجنع علي غديري ثورا يغمس المراه دان فلاس نسكي قال ان كيني ناغل السيستم سواء تختار من كيني سواء تختار ماذا فوياكي كي قال ان كيني زمان دينين البديل نا دا فريد النظام نو فريد اكي اكتاوي اكبو اذافو كي قال ان كيني كانيك زمرنا دي صفوان العسكر ناغذيا العسكر اللي كازيان ديكسن تسرسيت سي اللي كازيان وكي دوان ماس علي غديري انو تعالي غديري اكي سكون ديك دي فار سكون دا ايديوسا واشو تي جند دي هضره كاي سارا كونفيونس كاي يوم سيمانيس ازمار ادي غلف مزبوط في لقان تدا انا اين يعني انا مزبوط في لقان تاين نادي كنو شلع على يسف دي مانيس مزبوط في لقان يسف دارن كيني سارا استراتيجينو تخمم مع ساعان بلون باش هذا ربحاتي فراني نقي بيل جاني انا طاس مكيد الناوس نقي قعدان عطاس قدشنا وقي قدشنا كاد الساتي تحقانني مستحيل ديت فراني نقي اصفات اذفو اذفو نسن ستنان وسن ميتسورا وزميرا رادي جا كم كانيس ايويض دونك يتمتن اشوك جان امدن اما قي ادي هضرك اسعار كونفيونس كهضره انت تعول السيناريو بن فليس 2014 انت هذا الوقت ني راني ندى كاين لكن كينيز ما هذه لير هذا راز ما اتفهم كان وداف ويجيز ما ديك الساعه داف ويجين ولا لي ريزولتا مزبوط في القياده وبن فليس يغلى الجهه واش نسلارا اقيح نسلارا الصوتي سالمي وسنقي ميدان تفرنا ديال الحوت هضره لي غدير هذه تفافري داكي ثلاث لهين كان قدود هذا هضر فلاس سجن بالك الى ازمار هذه تفهم كان بود في لقاء ازمار يدفع هذه الزعكة هذا فو يجي ومن بعد مش كاد تيدس مش كاد تيدس الوقت تيدس نولي هذا فو يجي هذه غالة المكانيس ويجي ذاكي أثتون أثنى الطرف وهذا غالة عدد نتعدى وين خمس سنين يظن ذي تمسيني لكي إذا ما تنتقيت تمسيت بوسيقين وثم دانيقي على يغديري واشو كفغا أشو ما هذا يخدم واشو تسمغلين إماغنس نتمورتنا فمدانا جينا في الجينرال جينا قرانتو علي أغدير سلف الحم قرانا السادي ليق مثنا سمي العربي دانا مسيل زير ثمانا سي سمير الزوف لك أجمع الزوف لك أتلين زينا كنت الحرير تبعا تلميكي أتك صحة سمير من هذا السكودي ما سعزدين تومي دانا مغنس نكفر لديا سيل زير ثمانا سعزدين الزوف لك أجمع الزور فلاك جمع سليم الزور اللي نفقوني في الحرمة الزور لك وقيدة دي تذا عندي لو أنا قيد مغاربية ثاني ميتك تم قناة دي لان بعد إن شاء الله دي لي وكيد ناك مثنا غالي جو دي دا مغنزي سيتي سي فرنسا مس كريم كبي دا نغمزي دي ليبرتي سي دزار ثمانا تو دي لو كيد ناك غني مثنا خلاف سي دي دا مغنزي سيتي سي فرنسا أدف داكو دي مثنا سمي العربي مس علي غديري كي نام كتور هذا personality يعني إدي فرنكا تسوتي سينارك كي يعني إزمرة دي لي ذا سيرم وقدود الجرم كي دي قارن تا ترى تخطر ترى ذا سيرم وزمرة دي لها خطر تبع على كونفرنس برسيلوس تبع على قاراكوت يكونتري لاباج فيسبوك يونس يعني نفاد بدك على حسب الرأي وعلى كل حال بلي وبفينيرا باش يتخمم يسكت بجميع راليتيكا مي با بجميع راليتيكا وكاين الحوايج كاين شي من كونديدات لا ركتور la rupture du point de vue politique, économique, social, sur la politique internationale, le contenu, si on peut dire, la rupture iranienne. La rupture, est-ce que le Parlement a des chartes prérogatives, est-ce que le régime présidentiel, en termes de voie économique, il est pour les privatisations, contre l'enseignement supérieur, l'éducation, la solidarité, les sujets d'actualité, par exemple, les transferts sociaux, la politique du logement, quels sont les changements fondamentaux à l'Irlande, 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 à l'
يعني وقت الدار الرئيس بالإمارة الرئيس أكمل لهم مش العالم الثامن يعني مش طبعا تسرتين كمان غمسان ما بفتور غرنا وصلا ما دي مغال غرنا غروين نظام كدفور لي كونديدا على كونديداتور كلا بريزيدونسيال كيل سون لي فارس سوسيال لي بارتي بوليتيك سينديك لي كيغارون لي كوا اسوسياتيف لو سيشون يزمر ازي غوت نهرت كيل فلاسون ديجا باش تجمع لي سيناتور يعني كثيرة لي جمارة يعني مفرح كان المرحلة هات بلا تريس كان يجي يشوف لنا يعني اون تيرم دي رابور بتاعو باش نتاع الريتر باش نتاع كيف قال لنا يا عسكري باش نتاع الكيلوت يقدر يتكلم في مسؤول الكومير ما تشانش يعني كان اجمع كان سيناتور مود كل كلمه رابور بتاعو مفتاح الرحله السوسيتي اشتا ارتيرا وزلفو كما راهو يصير لين دي جورنو صح لا تراسيون ميم سما لين لين دي جورنو سي با سي سي فيزو يعني تربيان تربيان ما سامي العربي تو دغلا وقت اللي قم كانوا كودي ما سازدين تومي اسكا درا انت عايشاني درا ديال 2014 بنفليس بيز ان دوزيام بنفليس باش هاد لاهين لا بوبيلاسيون هاد لاهين وكدو دا فرينكي ناك شي تمر تمثال تاع كم كي تقان كرا الظرف لون كنا في السنه شنو كنا اون جوج اوتيل يعني غورنا كنا لو دي سون بريفير هاد نهضر في البروسيسوس لوي ميم يعني في العمليه عمليه الانتخابات اكثر من الاشخاص يعني يضمن في لي زيليكسيون اكثر جمدانا اي غاري خاطر اشتاكي ان يا اوكان سيني بلي هذه لي تفرانين ديموكراتيك ليبر اي ترونسبارون هذه لي تفرانين زديت اي وكن زمر انا بوردي لو ديبا في لي بروغرام غنواوي كل تورا نولد سي 62 تورا يون الكونديدا يقرب حل وين يقرب حل سي لو كونديدا دو سيستيم ما الا لو سيستيم اي بريزونتي دو الكونديدا ينس ومن بعد ويا ظنظن كل الديكور وكل كل يوم باش تيدي وين فاش تدور مي المهم على فا ارتكرا ذا كونديدا السيستم جوستومون سي تو مي كومون اكسبليكي يعني مسا عليغ ديرينا جينيرال عليغ ديرين تا كيقار واش لي عارا دي بوتفليقانا دوايضن كيني زريقكم كوا زمرا ربحات فرنكي اسكي دي غارونتي اسكي هضر كان كان اش تي جند هذه شارا كونفيونس كي مالغري ام كي دنا شي نيم سفام من مره ما الى دافو يعد يسفد ديون ولا شنو الزمان هذه غالبا ان كونديدا وداف اسورا نتا الحقيقه دينا كني بيان سور دينا كلك شمارت فرانيني وكنا ضرب حق لنا كني يفاغ لامان يفاغ لامان كومبليتومون دي فرانين ونزرب لو سايفر ديال سنتاج ديال سيكسنت بلي الكونديدا دو سيستم راه يربحن اما بوتفليقه ما ضوايض المهم سي لو كونديدا سيستم كي فاغاني و وصعب يستفقنن باللي اجدود هذه الشعو لا شونس سوا كان ذنت راهي فوتي لي وكان تي غير جدود راه دي فرنس لا فولونتي دو بوب كي با تريومفي ان يا اوكان سين مادام مازال اقران كنيتو راه ساكي لو دياس ونستعار لا غريمو ام كي تبغي كي تمر ان بارتي بوليتيك دوبي 2013 اوني بلوكي اوني امبيشي اوني بور فير دو لا دو فير دو لا بوليتيك الساكي اتمنى باللي هذه اللي تفرانين باللي اكدود يسمر دي في كواليس وشوك غير واقي ياك ولا تيكلا واقي لو سيستيم اللي طون تران دو سو مانتونير اون بلاس كونتر لا فولونتي دو فولونتي دو توت ان بوبل كونتر لا فولونتي دو بليزيور جينيراسيون وستايلك تفرح تربي قم كانوا كودي سيتو ميثاد دو غلا غوك من عنايك سفرحان قناة ساعة مساء علي جودي لما غنز ساتي سي فرنسا ساعة علي زوف لك اقمام مرحبا سيسي يا وانا زوري ويدي سمح شيشان تك صحة اقمتنا عاي جودي تنمير تم قناة ميتنا غسا كودي مساء جودي مساء الجنرال علي غديرك يقال سوى نكيني سوى السيستم اشو دنيا دل دي سلوغو هيك pour moi d'abord c'est la prétentieux parce que pour un inconnu انونيم ذا نكره تقول لا رياليتي الوكسلن عليه غدير يعني اذا شكي بوسي دي سنين بوزيسيون يين كونتر لو ريجيم كونتر لاسكار اجيتشن الجزائر ما فنيس وقدر يعني اذا شكي بوسي كسعين بوزيسيون في جير فين بومدان لا لا اذا شكي بوسي كسا كي غينيو الى وكسلانيس على غير الجيرانيس يمولانيس ولي خدمني ذس ولا شوي في وسي السنن دونك ثورة محسوبة غديني بلي ذنت الساعة
سورة الزوارة لو كان غادي ينس البروغرامينس لي بوزيسيونينس دا شو زوار كازاكي فيري ميرني ادنيني ها تنختار ماد الوحشاكيني نغد نغتيلا في سيوين كي كلا ناس كي ديال البوفوار ولي لا كنزر بليش تدير فغانا ادي لي ان شونجمون دون لا كونتينيتي ادي لي الشونجمون à l'intérieur du système en général. Pour moi, au Romain Garad, il y a un Romain Garad, donc c'est la dictature. Et vous me rappelez qu'il y a défendre le collège, je pèse mes mots, à l'Igdiri, il faut le collège. Oui, vous voulez se tenir, ça veut dire le maintenant. Pour moi, dire Belize, justement, voilà que c'est à Edjoudi d'année, Souham, Baleke, à Tassidikane, Souham, c'est que Mkid Nakshini, il faut le goulash, Mazmad Nawalagi, attention qui signera. Et Mkid, comment expliquer le soutien à Gintour, à toi, Dermis Nuklad, dans le Fles, même à Tassid les généraux, Nali, l'Askaro Niger, on traite Hadron. لا كونفرنس كي يخدم لان دي ميليتون كتواسن نغور نار ديال الجزائر احقار نقنا نعاود كي دو شكون دي بول سوتيان يا كين سورا ما دي جورنال لكن يتظن يوثن يتظن سبوش تبونات لانات ونظمي على ديك الشيء اللي شرب بين الهان وثنا حلاف بينات 29 سيدري من الكونتريبيوب سيدري من الشعب دي جرنان الأنسة عليك كرب وزال فغنا تقدم لنا على غدير يقيني كما نكون دي ضد كونسنسوس يعني مرشح الإجماع نكيني مرشح الإجماع قيل كون دي ضد كونسنسوس يقيني مكتار ديو تقريسة 20 سنة يقيني من 1989 برزنتينا غد بوتفليقة من كون دي ضد الإجماع كون بذيونا دي صفون الجير دي ديق ديونا ان قرون ديبلوماتا ما قدير ستان قرون جنرال أبا 20 سنة نطريق بوتفليقة يبوت صغار وسيفة تاني سنجري تصوب من دول السالية إيوا كي غد بوين ذي غنية سلقو ذرا ربي ساعة اللي اللوب يكسر بي فلاسن الحجاب ولان لي كاليتي يقول ولا راه نكوني ولا راه الشعب ولا راه وجدو خاطر ضرب باش كاين يوم تلحوا كان كيني لاباريس ما راه تروح غير شراك هذا من كاين لاباريس غادي تقدم من محمد دين شاكيب خليل ديال الوحش ومن بعد يفاد فلاس الموندا داري يمكن خرصهم بس اك ما ثنا جود يعني بالك هاد الهضره كنا في غميسنا هاد الهضره امام دي ميليتون كتواسنا غورنا كش من الحفاس قال هذا فويا كي سوفران لا تورتور تواسنا يعني على نزار فان بومدان انت ولد يعني سوتيان الكونديدا صرف كوكينيك سوتيان الكونديدا كينا ولا شكون زين ديكسن لا بيرسوناليتي كي باز لور داخل لي شي كي سان باسي المقرنة العربية مش دينا كني وفهم خاطر ما مقرنة العربية يخدم دون ديكلاراسيون لا ديكلاراسيون دينيه و تسعة باش يدير ديكس دو كي كيكس حس من كين السر مغلو كان مقرنة العربية إلا فونسي دي زارغيمون أمشي كاكيني يسوتوني توكيتي لينس اون ريسبكتينا مي لما علاش دينيه نسعى ليكسبيريونس في كلا لي زوبوزون يتسوتوني للعسكر الحكم العسكر ثاني بدا ساكيني تقول الاستقلال راه ساكين الحكم العسكر يقشيت مقرنة العربي سوتوني غدير دزر فينس لما انا سيت ان بيرسوناج بوبليك ذي مدام ذان يسعى ويتي تبعان ويتي تحملن سوالي انت يخدم تسارتيث خفيف يسعى مسلي العالي مدينة خفيف دون السونس il passe de l'opinion publique pour dire là on sait que qui des chigwala dire derrière que ce ولا راه pour moi dire c'est une partie du DRS c'est une partie de la sécurité militaire c'est une partie dans la face cachée بيناس الجنرال توفيق وزري غير كي الخرصوم يونا مقرنه العربيه فريمون يسوتوني الكازاكي يسعى فريمون دي بان سور لا بلونش باش يقنع غديني ذا شي كوالا كوال كازاكو ثن ولا لا طرابيان ديبلوميك ساعة لا عمر اللي تمسك الدبلوم لولا ديال البرازيل يسوف هذا البرازيل في يقول ساعة الدبلوم بوش مك وكيرا حكم ناس ساكيني ماشي باسكو اين ساعة انا راه كيرا الدبلوم ماشي تمسك الدبلوم سي سيرتيس وين يتسناغ في الحق
وزمر دي دي كاين ذي المحل هذا من غيون ادي ديكوفري لي دروا ديالو ما 50 سنه ولدو من وليد وليد سنه غنا في جرفان بومدنا دي سنه غير في لا سنه كل سمين اي فهمي ماني سبب يبض الثرس ما سجد ان عليكم كانوا كودي ما سامي العربي سي راس ديت مثلا كي كي دي زوناني اسقسيت ورا الهوامه مزمدنا عليك سوهام شويه سي اي كومو الى ريوسي مسا لير ديري جينا جينا لير ديري دافوار سوتيان يجي يغمس مكي دينك مثلا غاي جودي بالك كيني عندنا حاجه انا نغمس نك توسنون ديال الدومين ديموكراتيك هنا لقد نيني ليبرتي الوطن الصور دار جيرا سي كاس خدمنا كل لا اون ثم قرات افهم ذنقي هضره السوتيان جي مكي دنا نكرا بالك باسكو يا ان سوتيان دان كرون دو بوفوار درا c'est une c'est un signal envisageable يعني c'est un clan contre un clan à l'air d'irer contre Bouteflika يعني انا très bien très bien c'est que texte c'est semi l'arabe tenir tam qrat wgeda na masid zer tamanat masazin tumi yani sila lazm wgeda gichini ana dra est-ce qu'on peut dire ani la force boum dana gin a l'air de ce qui le représente un clan du pouvoir ce qui kan soit kin soit le système wada kan balak ne représente la moitié du système contre l'autre moitié du système on la rak dinar c'est un petit peu naïf yani de parler des personnes اشبير بشي دو نايفتي بوليتيك دو بارلي دو بيرسون باسكو ناك دسك او سايفار ان كليما ديموكراتيك اللي ديك زمر ديال الديبا سور لي بيرسون سور سو كو اشاد داو البروغرام اكس عوا كينا البروغرام اكس عوي
Assagi, le système, il a tout verrouillé. Le jeu politique, il est fermé. Il n'y a pas d'ouverture de champ politique. Il n'y a pas d'ouverture de champ médiatique. كل شيء غلق جاي يقيم كان ومكان جا كان مكان لو سني كان قضي شطح نسند يد يقيم او قضي قداش نسند شطح نسند لو سني كان الدوار ندير قاع تساقينا لا بوليتيك الساقي اون زمير انا نهضر ف لا فينير دو بي ما الا جلو باسيتي ام ساقي ولاش غوغو اكو ما كي يونو لي زري ذا شاري ضر اقلا غطا 3 مو دي زيليكسيون بريزيدونسيال مازال نهضر اسكو دوغي الكونديدا دو سيستيم اسكو دويهين اسكو دير شي مانيس بوتفليقه بور لو 5 موندا اسكو دي فرشي حاري مانيس اي سا لو باسيتي كي لو سيستيم لا نوري سي لوي كي كري سيت اوباسيتي سي لوي كي كري سو برويار اوتور دو جو بوليتيك باش نتا غادي يساعد الرئيس باش غادي يساعد السويس الساكين كوني نبغى غادي يروح سيستيما كي لا روبتور لا فري روبتور سي لو بوبل كي لا فورا الا قوانا ذي غادي وجدود ذاك زوز راه يديسيدين اني ويز الكونديدا ينس ذاك زوز راه يديسيدين اني ويز السلوايا راه يحكم انت مور تيدير ماشي السيستيما باش جست ما سيت اشي اجمعنا توما يعني مثلا كل مره وندي شنا غورنا اسي وني قد عمد بارت سيت موت نايا كل قن ذا اول اللي قد غلا رقدود يعني يم كتا رضا اول رقدود ما معليق ديرك يقان كنا هضر راسيس مو بوكدود بوتفليقه كي هضر راسيس مو بوكدود حامس تركي قان كيني لو كان ماشي بوتفليقه هنا اسلويت متدينين حامس يعني كلنا هضر راسيس مو بوكدود كي وقدو ذاكي بلاك ولاش متي شاورا ما رد ما تفرانين تفرانين قيسين قورا ما رد ما لو تو بارتيسيباسيون دي ديرنيير زيليكسيون ليجيسلاتيف اين يعني لي ديبيتاسيون اني ذا لو تو ناسيونال لو ديباسي ورا بلاك هات 20% 80% ساكي وقدو يتروح ورا تفران اين نو جوج با اوتيل non seulement de s'investir, mais de se déplacer pour donner sa voix. Il ne juge pas utile de participer aux élections. C'est un rejet complet de la part de la population. C'est la vérité. Qui représente le peuple aujourd'hui, or que le peuple ne se déplace même pas pour donner sa voix. Mais les Ouïghurs votent, les mêmes réservoirs, les partis politiques ont les mêmes réservoirs avec les efforts de l'administration, avec la fraude électorale, les PV, etc. Parce que c'est l'insuyer le taux. C'est la réalité. Et c'est ce que les Ouïghurs ont fait, c'est de bonne guerre. Ou ce n'est pas باش يوغال لاك دد يوغال وال اي وكدوز لا كيستيون سونترال فور لاكيل il faut se battre سي تو كدوز سي لا ديموكراسي باسكو لا ديموكراسي دن تيس اي سقط اي فري ان داري داري نوك يمدانن كل يوم يسعى الزرفيس كل يوم يسعى لي دروين يسعى سالتي اللي يسعى هذا يدير دون لومبيونس لكن سينا حربي تورا ما رد نوغال تورا تفرانينا كين 2019 نكوني كلو دي اس L'objectif, non, ce n'est pas de suivre le calendrier et des tracings où vous avez vu que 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 vous avez vu تمرت الزيرة ساكي تبردي الوقت سواذا بو يربح حد الوقت سكوة ترويض يتصوض الرسويس سكوة ترويض يتقرب الرسويس طلب يا سيتم بإذن الله قم كانوا كوديد ماس علي جودي سلازيك مثلا يتم يعني يتي فلا نقو ساعتال معنا بالك ما ملي كونديدات دي في الدنيا ماسن تورك نو نديجا ستعرفون كم كاتي فلا نقو تسيلي تارا سفانت كيني بوس انا شو ني اشو اشو ني جانات في الدنيا ماسن اشو البوتنسن اشو دسير من سن مالس في الدن دي مانسن بور زانور بحنارة اشو اشو نجي لك سي علي جود نوصل انه على الميديا الميديا فانا في كان غير شي لعيبات دي عقول شرا مام جو دو تمام دو غناس بلي سلي بنارا جمع دان كلوب دي غناس وسانر ولا تورماس فهموا دي فيرماشن اي سون ميم با بريزونطابل لي ونيك الخدمه غير فراو الطياره وسواشال وغادي نيك خدمه لا مانيفيستاسيون الامريكان باش كنا ديالو غالغ مي بون سي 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 غرب الشغل سي بور ديابوليزي ديجا اجدود يغون فا ذابو يغون فا البوفوار يغون فا تيفرانين وسكاشير تو كاردان ذا الغدار ذا سختو تس ارنو ياز ما تبريزونتيف بلي وين يدان تالمون
يون وزمان بود ادي بود حتى من دي سد سن سن الوزير ومن سن البريزيدون ديال الاسوسياسيون والصوره دي ديال ايلو داخل لا ليست ديال الكومين دي روح الكيني هذا غير الشغل باسكو لا فونكسيون دو ليلو اي ديابوليزي اي تيلمو بيان سور خائف من مربو تفليقه خاطر الحوت سد نهضر بوتفليقه اي باراليزي يقول هذا الشيء ثورة محسوب اللي ما جيت بغات شي تفكنا كي غينيا هو كنا ديابوليزين الفوطا غينيا اي وقد يدي بدن ساعه الحق بدن لما انا هي الضرا ايزون فيروي رمي دبر ساعه سن كيروس ثورة ماشي محال خدمنا كباش كيني غادي السفغن غديريه غينيا بجاش دايرين فوالا سنتورا يقول السفغ العقل سوس لا بريسيبيتاسيون يا ريان الواقي كان يدير راه نسيت لا بروف اللي سوتوني بار شيران كمزان الديغني توسنن مقارنة العربي صافي فوالا ثاني كفى ربي الحيط ماشي محال ما مادي بوتفليقه زمان هذه ديز فيليا نغديريا كينيا باسكو فغان باسكو فغان اطفال البوبر ديالي فاش نسن اتيلي لالترنونس اون طريق باش جوست ما سي جوج ديال كات تخميم غطات ام حمزه يعني باغ اكزومبل نسى كيقرا شارتي كتي دي ان ميم الغورنا المغاربه كيقرا تفرنا كوز مرتارا ديليت صفانت مستحيل النظام كي على سمح سيتي فرنا دا عدي تكني لاق الحال سي 22 ميت سوره اسك ني ما توراتي سف ديمانيس مام واقي غدي راكي كي قارون بو با فا كونفيونس البوفوار كي مي اسك ني تفضي هاني سف ديمانيس عطا ثاني وكذاكي ما الا نهني اشو تقارن واشو خدم يعني كون بيان كونتراديكسيون اشو المعنيين يقول هذا وقيل هذا راكي سي بور كونسوماسيون سي نيو البوفوار تمشوها نزرى من رب اللي لوبوزيسيون ولا شي داخل ولا شي داخل داخل اللعبه كاينين مره الشغل دابور ايزون كاسي لوبوزيسيون ايزون امبيشي ليميرجونس دو بارتي بوليتيك اي دو بيرسوناليتي بوليتيك ايزون امبيشي ارزان نغني مزيان دي تملل وقبل دلال دونك سي نورمال ثورة ما يدينين ثورة قديرية كيف غنى قدينين تسمي في ثواغيس النيجير ثورة غسان تولى مدى النيجير الصحراء ثورة ياس بغى مقديرية كي غسان ديون دا بوباح دا الجديد يغرى يغرى يسعى للديبلوم دا الجنرال فهمت أسان تواقيني أخير بولاش أخير بولناس دونك نكون نزرى بلي في فرانين ديال الجزائر ما كانش دينا حسين عبد الحماد ان يا با سوفراج يونيفرسال اون الجيري ان اكزيست با دونك لي مسلين كي دينا ولا شي الفوت جديد اي اج دو سكول تي خنا الناس سكول اللي كتب سكول ذا سختو لا تريش ابا فيك التقي وعر باش يدي تف يدي تف الشعب يروح هذه فوت دونك الى قد دفن في في فوشات وانت كاين شوز سيرتان سكول ولاش لا ترونسبارونس الشعبي فاقي يخنا الناس هنا كي ثندو هنا كينيا ولاش ورا يدون ليستوار روسيان ضرب لي سيتين كرون دارناك يبغان ابقي خاطر البوفوار جا ما يشرح يحكم سكوز الى رابور دو فورس وهي دبنا راه لوبوزيسيون كونترينس تربي تربي ناس ما طبوا انو من تشرحت سكوز طريق النعاره وزمان رد ظلقن على خطر باش تظلقن الى قفن تغصرض ولاش اذا شافني غصرن لا رابور دو فورس ني بون فافور لوبوزيسيون ايزون تيرا سي لوبوزيسيون دونك البوفوار الى انكور الى انكور دو بو جوز داس يعطيك الصحه مساء عليا جودي تنمير تم قرات مغناس ساتيدي نكودي سي فرنسا تنمير تكما سلف على مقران ساك مثنا كريم كبيض انا غمز ليبرتي سي الجزائر سي كريم الزوف لك كما الزول مسقف الاول مس كريم كبير الزول مسقير مساء الخير فيك يا جماعه يعطيك الصحه مثل هذا سكودي بس كلمه كبيره عطا سيدي قان يعني ليبرتي ولا كرا لا بريس فرانكوفون لي لو رولين الماس علي غديري كو ليبرتي لا شونجي سون كون بون لا تو فون بوزي اون كيسيون يعني سور سور لا ليني ديتوريال كيني كو جو سويز ان جورناليست على انتيريور لا ريداكسيون دونك جو تريت دي سوجي مي دو فاصون اوتونوم Pero je sais qu'on est devenu religieux, je ne pense pas. Simplement, comme beaucoup, enfin comme certains en tout cas, sur la scène politique, dans les observateurs, on s'est intéressé au candidat Diri parce que c'est une candidature
je ne vais pas dire atypique, mais c'est ça, une certaine singularité par rapport à ce qu'il y a sur la scène politique. Justement, c'est quoi cette singularité, Aguin? C'est-à-dire que ça fait un mois ou le chantisme, c'est un général du système. Qu'est-ce qui fait que c'est une personnalité différente des lots, des candidats d'année? Soft, il faut convenir tout de même le régime Agui, il a tout détruit. On peut pas quantifier, on ne peut pas encore mesurer yani, l'étendue, dans l'ampleur, le gâchis, dans la destruction. Ils ont tout détruit. Nohni, peut-être ils sont sur l'option d'un cinquième mandat. Qu'ils ne savent pas comment l'envelopper, qu'ils savent que le peuple algérien est complètement démissionnaire. Zaran Belli, il y a une grave crise de confiance dans la société, c'est-à-dire personne ne croit au personnel politique. Donc il me semble, encore une fois, je risque de me tromper. Je suis comme vous, comme les citoyens aussi, qui essaient de faire des lectures à travers des faits. Bon, peut-être un peu plus parce qu'on sait des informations. Peut-être que Zaran Belli, l'option du cinquième mandat, il faut la vendre. Et comme à l'intérieur du régime, tout le monde sait, ça ce n'est un secret pour personne, qu'il y a actuellement une grave lutte de clans. Comment pousser ce régime à s'ouvrir, à changer? Eh bien, je crois que donc il y a certains qui ont suscité, je ne sais pas si c'est suscité, en tout cas dans cette candidature d'Alain Rabderi, qui est un connaisseur tout de même des rapports de force à l'intérieur. Il y a des choses, le général Rabderi est le représentant d'un clan, du pouvoir, du système. Il y a des libertés, il y a des système. Il y a des choses, vous pensez que Alain Rabderi finalement peut-être représente une partie du système? Il y a beaucoup. On ne peut pas définir avec exactitude ce que signifie le système. C'est un long faisceau. Sidi Ahmed Ghazali, à un moment donné, il a tellement de ramifications dans la société que vous ne pouvez pas définir qui l'est et qui ne l'est pas. Parce que certains qui soutiennent le système par leur démission, c'est-à-dire le fait qu'ils ne s'impliquent pas pour changer les choses, c'est déjà une façon de travailler objectivement et le système pour le maintenir. Donc c'est pour ça qu'aujourd'hui, il me semble que cette candidature, je ne sais pas qu'est-ce qu'il pèse lui, hein, mais le choix de quelqu'un qui n'est pas connu, à mon avis, oui, qu'ils l'ont conseillé, si c'est lui qui a décidé, c'est un peu pour susciter justement un intérêt parce qu'il est nouveau, parce que c'est une figure qu'on ne connaît pas, parce que tout le reste qui sont connus, tout le monde sait, les Algériens, ils sont, ils les connaissent tous, donc ils risquent d'aller à une élection sans électeur. Et vous pensez qu'un général peut susciter la curiosité des Algériens, un général Ismer, des Algériens heureux? Chauf Nkini, je n'ai jamais, je suis de ceux qui pensent qu'un militaire, quel que soit son rang, sa place, c'est dans la caserne. Si maintenant on prend les choses du côté de la liberté de chacun, on ne peut pas l'empêcher de se porter candidat. Il est libre, c'est un citoyen algérien comme nous. Hein. Chacun son statut, chacun son titre, il est libre de se présenter, de penser peut-être qu'il peut être une alternative. Mais après, je crois que personne ne peut anticiper réellement sur sa volonté de changer les choses, de vouloir chercher à faire le changement.
parce que uniquement la pratique du pouvoir qui vont déterminer ce que réellement ce bonhomme, c'est quelqu'un qui est imprégné justement de ce qu'il défend, ce qu'il proclame. Là, il peut s'avérer aussi une autre arnaque. Mais c'est, on ne peut pas anticiper ni sur ce qu'il va faire. Parce qu'il y a des exemples tout de même, quoi qu'on en dise, il y a des exemples dans le monde où des militaires ont engagé leur pays quand même sur des trajectoires démocratiques. افونتيرا صح تنميرتيك مثلا كلمه كبير تنمير ثم قرات وقلنا رمز ليبرتي سي الجزائر ثمانا سلف رحم قناه ساك مثلا خلاف سيدي ذا مانز سي سي فرنسا سي خلاف الزوف لك كما الزوف لك سليم تك ساعه سي خلاف الزوف الزول زم قرني نلقاوني في الحرمه اكيد تنميرتيك سي خلاف تنمير ثم قرات مثل هذا الساعه مس خلاف سيدي افو طرف يعني اشو الوزن اشو ثقل اكس عام مس الجنرال يغديري ديت مسال تيغان توالي اسكو فو بونسي كسي اينوسون لي تيتري كيم قراني دي فانا كاد غوميسن فلاس سوي سوا موا سوا السيستيم لو سيستيم في با بور يعني تيمسان يقولك لي هضره سي اينوسون سي جوست بور دي سكوب ميدياتيك نا الى اون كومبان بور سوتينير الجنرال لك سليم تم زوار وتاك ديني قبل ما جاوب غد في لا كيستيون ايني الدنيا يعني خساره وتعرف يعني هذه سجل باللي كبرنا لوبوزيسيون والخدم نرى الواجب نسن والقديش نرى والسين نرى خدم السياسه في طريقه يعني قيمنا امونا قيمنا الميدي كان وحمل الدواس ومن بعد كريكات كمالي ولبني غير انا خام صافي اكثر نص كاسوره اكثر نص كاس moi personnellement et d'autres à travers le Maharibien, à travers Facebook, on a appelé plusieurs fois, maintes fois, Ned il faut aller créer un rassemblement, il faut aller rassembler la population et être soujnimensen et créer yani un véritable rapport de force pour aller à Drouhan Rattraninayin sur le candidat. Maintenant, يعني الاحداث التاريخ يبين بلي يخبرنا لوبوزيسيون فشلن وزمير نيران ونخدم من يعني كرام الوحيد الشعبيين دونك صافي اوسي صافي ان بو بلوس دو 6 mois ميم بلوس اني دا بيرسونيلمون ني غد بلي يعني ان يوغا با دو 5e mandat ان يوغا با دو 5e mandat عبد العزيز بوتفليقه ne sera pas candidat ونثني مازال يعني يقولوا من نرى تراجون كان وزراء رد شو تراجون قمنا جوسكا لا دانيير مينوت ثورا مكوليون يتسجل وحدث كم قرين يتسجل وحدث اي دوتر كي ابل او بويكوت وحدث اكاي يعني الزاير الحسابين اللي كانوا تبع يعني الرينسن تيفراتور ستيلي دونك اساكي اون بارل d'un candidat, d'un quelqu'un, une personne qui vient de déposer sa candidature, yani Ivra Abder Chimani à l'intikhabat réassian 18 avril 2019. Pour moi, c'est un citoyen algérien, c'est un civil, il n'est plus militaire. Je parle de Mas'al Ghdiri, il n'est plus militaire. Il est en retraite. C'est quelqu'un qui a osé. Qui a osé, pour moi, ce que je pense, c'est quelqu'un qui ose yani, défier le système ayini. C'est quelqu'un qui a le courage aussi, il a le courage yani, à Dersh Himanis, yani, contre le système ayini. Je pense que Dersh Himanis contre les clans, parce que le pouvoir, non, ça a le même existe, ça a le même. لانه موان ثلاثة أو أربعة لي كلون يعني مس يعني مس خلاف سيدي كشي تسمى ضواكي جينيرال غديري إلي أون دور دي كلون ياكي وكشي مالا دي الكراكي ماشي نوربريزونت با أن كلون كونتر دوتر كلون يثمرت ناتورا تال موان مشي كيهضر من لا كومباني كيك ساكا تورا لا السوتيان كيك ساكا يثمرت خاطر يا سالم القرار هكا حاشا وين الفهيم راه كان راه دينين أولا كموينين نزرى بالليك يعني
un candidat, la plupart des candidats, derrière, dès qu'ils ont du pouvoir. La majorité des victimes, derrière. Vous croyez que Makhari, derrière un clan du pouvoir? Et je pense qu'il est derrière un clan du pouvoir. Donc, ça, hein, c'est la lutte des clans qui continue. Moi, ce que je souhaite, ce n'est plus un général. Pour moi, c'est un citoyen algérien, civil. Bon, c'est une personne, il n'y a qu'un qui suit le seul, que je peux, la seule personne qui se met à du pendant, c'est les casernes. Yani, donc, Mazaret, ils se sont encore général, un militaire, il n'y a qu'un qui se met à du sofandas, c'est-à-dire l'ascar, les casernes. Donc, on dit le معني, c'est-à-dire, mais خلاف سيدي امدانا كي يعني الجنرال غديري ما الى تولد هي من با دو موا بيرسونيل كوني يمكن دينك مثلا علي جودي فغد سي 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 والو يعني سينارا يغلى فيك ان سوتيان فيك ان بوبيلاتي ان فات فيك ان سوتيان ميدياتيك او دي بيرسوناليتي يوون هادي الشيء مشك كون دانا كي ماشي كان واحد سايلحو ترى كي سليم باش نكتفك يعني الراي في الجزائر يمكن الجزائر وتسين غارا مازال وزري غارا وسلي غارا باش يدير لنا باسكو لو بلوز امبورتون سي كو داشو يكبر غادي يخدم كيف مرتاكي سورا ما الا توالي الزرير بليك يبغى غادي يروح يعني بور كريي ان كونسونسوس اوتور دو لوي باش يعني العسكريين أدخلنا الكازر مثلا أدخلنا غلرون سنة أمزيك والخطون السياسة بوكو با ما إلا يبغى يعني انستوري يعني الي فيغ اون فيغيتابل ديموكراتيزاسيون دو لا سوسيتي بوكو با ما إلا يبغى ان فيغيتابل شونجمون بروفون دو سو سيستيم لا بوكو با donc, pour moi, il est un peu trop tôt. C'est comme s'il y a un petit doute. Na, peut-être, Adavo Gizma, d'ouvrir le champ démocratique, ou si Jiwagin, ou il y a des femmes qui sont là. Il y a une possibilité de choquer, comme quand Adavo Gizma, il y a des bouts de flics, ou il y a des systèmes, il y a des bouts de flics, ou il y a des bouts de flics, ou il y a des bouts Les 18 avril à Guinée. Salim, c'est la stratégie, la fausse stratégie hein, de la classe politique, yani de l'opposition. Un idam, ça fait des années, on est karma, de même, Erch Abdelaziz, on se rouhara, on a l'intihabat Ghalqam, 40, à travers les élections, etc. etc. Donc, c'était leur fausse stratégie. Et, moi, je vous le dis sincèrement, le pouvoir aïe, est-ce que le disciple est le disciple ça ne se passe pas comme ça, L'ouverture, elle s'arrache, elle s'impose. C'est pour ça qu'on avait insisté. Ça fait des années qu'on avait insisté. Il y a pour la création d'un rassemblement national, un rassemblement de toutes les forces. Très bien, Pour imposer la solution. Même quand vous dites que vous avez dit, il faut un forcing, mais il y a un consensus. Mais le général Guinée a dit, il y a toujours une possibilité, mais il y a. مسفهمون و لا استراتيجي دي بويكوت سي با استراتيجي زعما داوين الخريطة مرت بتات ممكن يش بو بايت داكور مس سعيد فكرة الحوايج نوتامون مدن نان كوني دوبوي 62 62 رسا على ميز 2014 الميتي فرانين تينغويران 2017 سي لو ميم سيناريو كي سريبات سي لي تيكر كاسني كالي كيستخدم وذافو ذلك ذاف تسكر ذاف التزوير ذاف السميه ساكن اللي كيعجب يسيك تامبوزينغ الرئيس وري لي اوكان سينيا ساكي يا اوكين دوني تا
كي نو بيرميتري دو دير راه يجينا دنينيا ساكي بلي تفرانين 2019 تسلويت 2019 هذه اللي تزديكيت هذه اللي تصفان اي واي جزائريا اي واتس تمزا زالم كو لو ميور كاني هي اوكان سيني امك بوندون 56 سنه سي لو ميم سيناريو كان كا اون دو موا اون تروا موا انا من بلي هذه اللي هذه اللي تفرانين ليبر ما ولاش ساكي سي ثمن ولافو ولاش اون فولونتي d'une ouverture démocratique quelconque. Est-ce que vous m'avez ivra, chab, ivra qui doute, à dire à l'aise sur les mendis, il doit prendre, il doit engager des réformes profondes. Mais c'est chiar, mais c'est les slogans. خطر الكونيت تمرت لي سلوغون ديمقراطيه ثوره زراعيه سميه سنتوكسي كذا كاك المصالحه هذو كل الشعارات ريالمون سور لو تيرا والواقع ذا النظام يل دو اونكاجي دي ريفورم بروفوند اكومباني دي ميزور ديرجونس الساكي علاش كتفنا ذا هو الساكي مازال الساكي لي بريزوني دوبينيون اثناء الحباس مازال عيب هذا الساكي تسوى من عندنا الخدمة البوليتيك الساكي انتير ذا تخمض لا مارش ديال الجزائر دي بارتي بوليتيك وساين راه لاغريمون لو شون ميدياتيك لي فيرمي تيليفزيون تمرت الجزائر الساكي وسديتي بورا لا غينو سنيك انا لا ويكادي كلاند ديال الموالات ويكاد نسن ام كتبغي الساكي كوني انا من باللي تفرانين نروح نزل نستر فقط دناوي نتفقا كنقارنا كلا دناوي طبل سنيني باللي مثلا الجزائر تبدل ولا شوك ما ولا شوك تي كذا كياكو ديسكي ورا لا فولونتي لو بوفوار وذا هو الساكي ايوا كنا تيلي توكزوز دي تمرت الجزائر نكوني يفغاغ لامان ديس يفغى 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 لمن يفغى وسيرم تم تقيم كانوا كودي ماس خلف سيدي يا اوكان سيني اوكان حاجة غي جن بلك هذه الصفة ان شاء الله هسيرم 1% كم كو بوتات تفرني قد قال في تفرني اظن اشد نلقى ولك سوي سليم اني دينا عايزين تو ميغ مي بيان سور جو بارطاج لو كونستا اون لو كوني اون لا في 1 مليار دو فوا et je suis entièrement d'accord Billy, qu'il n'y a pas de signe, il n'y a aucun signe, et je suis entièrement d'accord, mais je dirais aussi que celui qui attend aujourd'hui, hein, celui qui attend, il y a des signes positifs, le pouvoir, il y a des signes positifs, c'est impensable, c'est impossible, c'est pas possible. Mais ce que je dis, la situation, la question qui se pose, on va appeler à boycotter ces élections-là. Est-ce que ces élections-là auront lieu ou pas? Si elles vont avoir lieu, Justement, c'est pour ça que il fallait créer un rapport de force populaire. Qui n'existe pas en ce moment, si Saïd Khalif Saïd. Oui, justement, il n'existe pas. Donc, tu as raison. On va à la guerre. Et là, on va à la guerre. On va jouer à un soulèvement populaire. Et tout le monde sait que à chaque fois qu'il y a un soulèvement populaire, je suis avec la Tichun. Et en plus, il y a toujours des forces occultes, des forces derrière certains soulèvements populaires. Et puis, il y a donc, moi, je pense que le meilleur scénario, je pose la question, qu'est-ce qui empêche d'aller vers un consensus sur un candidat, sur voir et imposer une feuille de route pour un candidat. Et qu'est-ce qui empêche aussi de créer une loge watania shabia très bien. Oui, mais les questions que c'est le FSD, ben, qu'en sera dynamique, elle n'a pas la grosse tenue, tant pratique maintenant que le FSD est émis la docu de NASA. Mais ça se dit, tout me a ce que c'est un garou, qu'un chini, un kid n'a pas de sourd, il boit, quand tu m'en as les ferrets n'a pas le FSD, il a confirmé l'option, le Jadid, il a confirmé l'option, il a un plan pour unifier ma dinaire.
عقد شاكي نون باش تصوت من صوت نونو كذو باش تسقن عام كذو انكور بليس نكوني جوستومون نكوني بور نو مي خاطر مدينه كما حنا سعيدي نكوني مازال نسعى السيرم خاطر السيرم ماكو صح مادام صح يفاه لا مان كذاب بصح السيرم مازال تقول لنا لو كان خاطر سينو اون نوري با بري دي زونجاجمون اونفير لا بوبولاسيون اونفير نو ميم pour militer pour qu'il y ait un changement démocratique dans le pays de l'Algérie. Est-ce que vous avez l'occasion de l'occasion de 2019 avec les élections, parce qu'on doit avoir une vision à long terme. Car nous avons un peu de temps, nous avons un peu de temps. Est-ce que vous avez fait en 2019, nous avons fait la même liste, nous avons fait la même liste. Est-ce que vous avez fait la même liste, les données sur le terrain, ou fait la même liste. Nous avons l'investissement, c'est au-delà du 5e mandat. Du 5e mandat, car vous avez fait la même liste, vous avez fait la fin. نينس بيولوجيكي ناتورال نكوني صلا جونس الى ان نسومي لي ريسبونسابيليتينا بور باسكو لافونير دو نوتر بي ان نوز ابارتيان نو اي جينيراسيون كي فيان ابري نو دونك ساكين كوني اون دوا افوار اون التيرناتيف سيريوز كسا سوا افيك لوبوزيسيون سيريوز خاطر ميم لوبوزيسيون ساكي ما ضمنتش تعدي ذا غربال خاطر نهضرك في لوبوزيسيون داول كان تاويتيد تاويتيد مي لو كان ضم ذا غربال تصعديض التصريع ديم غربال اكما سليم دروس راه دي قيمه فهمت صافي دروسنا دي قيمنا كني كالك بيرسوناليتي كريديبل وكذلك مازال سعان المصداقيه الى القديش الى القديش والسناقي الى لي كونتاكت ان بو بارتو تيليني مجموعا ان شاء الله دفع اون انيسياتيف ان شاء الله دفع وين يسيك زمرن السكادي اللي سي تان ديبي بور اون التيرناتيف سيريوس تربي يعطيك الصحه سي عز الدين تومي تنمير تم قراد مغناز نوكفر نايم دبا نوكفر نو دي سي دينا كودي سي زير ثمانه اشكرا طاس اشكرا مكيد انك مثلا خلاف سيدي انا مغناز سي فرنسا تسوغرك مثلا سامي العربي اذا نغمس ذي الجزائر وكذلك مثلا كريم كبير نغمس دي ليبرتي دينا كودي سي الجزائر وشيخنا قمتنا علي جودي بيان سو اذا مغناس ذي سيرتي دينا كودي سي فرنسا دان كونيت مثلا نشكر طاسي ميت قم دوك نو فاتيرا هذه في دكتور صاد الشارع دوك دو ولتي ليلي جيوت زارتها من زوتوك زارتي سنات زعما نكون ندفكم تما غنا في الجينال لا كيك فانادس ديني مانس ذي فلانكي 2019 دينات مثلا دينا قمنا نربي والسلام عليكم.